داری کشمیر رحمت اللہ علیہ عذاب تروہ شت پنسطت عیسوی قیموں کس نام سندر فرما ور اللہ اکبر کبیرہ مگر امیسیم ور بایس جم ور بایس سورین اسکارس من ملوس یتی علمدار بالے گو یتی علمدار اللہ اکبر بالے گو تم رسول تل بایوں پانا سیدن سوری جس کامی اندر شامل کرنے خطر پکناوان پکناوان چھو سور کرنے خطر ایک دو وید ایک جائیں تینے گاو سوری ام ساتن گاو ایمو سوری علمدار اس فرمو خی علمدار ام سوس نندیا ہوتا مت ناو فرمو اس نندیا ام اس گائی کرتا تھا دبان نندین گائی تاف کرو ہم درائی بیت سور کرنے خطر ام ترمی گاو یل اردیوں تنی کی پن پان لگو ان کن ڈن پر ڈل اللہ اکبر کبیرہ ہونے اللہ وفرارے کرن ہون چو وو کرن اور یل بھائی آئے فرمو آسانی بھائی سیز گاو کریں حوال سکوت کرن فرمو نک آنگن نادوس کرن ہونی بھائیوں میں کن تی سنی تاو یوسی تی وائے سوی تدلونے چی دفان واو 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 دمک نیانیو بایو یمو ہونیو لج وفرارے کرن مگر یم سب جی عام لوکی میں اس وفرارے کرن مگر میں کیا سب کا بوزی جو وفرائی مزن دبنی میں اسنو واو واو ونان کی یم اس ونان واو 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 بڑی ون یم اس ونان واو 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 یعنی کی اللہ اکبر اگر میں سوری ان بیولتی وہ پگا پی میں کوئی جزا تجلن اگر میں جن گلتی تو بنانی ان بیول وہ تج پی میں امی چیزوں فصل لنن قیامت کس مدان سندر یہ مائی بوئی واپس ایتی وہ نکما جی صدر ما جی فرمو اس موجی یہ لگی نا اس سجن ماں لگی کہت لگی انہیں لگی نا اس سجن کی دبان موج گئی کھڑا ایمیون تبرین رازین دبن اس میں نہیں گمرا جلو مبائن سجن تلی آس جنگل غسن بور ان میں خطر یو ہے آس اللہ مارکیٹ اس منز کنن بھادر اس منز آس کنن ایمی سید پکنا وقت آیان یا پکنا وقت ایمی لے علمدار رج تبر آتھس منز کیا راد رٹن آتھس منز دبنس اللہ موجی یہ سامان تم میں کیا چھوں تو کیوں تو زائی تروا شت پنسطت عیسوی من کا دہ ذی الحجہ عید قربان کو دو قیمو گامس مز یس ضلع اسلام آبادس اندر امن اس باب صبس ناو شیخ سالار ماج اس ناو سدر موج شیخ العالم سی آبا مول بڑی باب یم آس آمس کشتواڑ پیٹھن کج پیٹھن یم ایس تیتی اللہ اکبر کشتواڑ کی شاہی خاندان سے تعلق تھا اور ام سے دیم از نسل تس ساتھ پیری آس آمس کشتواڑ پیٹھن ام ہو سکونت اختیار کرمز قیمو کہتی قیمو حسن در فرماوان ونیلی علمداری کشمیر سندس باب صحبست ماجگو پانوی نکاح منیو کیا گو یعنی شیخ سالارس بی منیو صدر ماجگو نکاح نکاح گو یہ لوگ دم علمدار لوگ صدر ماجگو شیخ مبارک اسم تبان ایمس چو پانچن وقتن تو ہس تکلیف گسن ایت ٹائمز درمیان آو یور شاہی حمدان رحمت اللہ یم گئی تمس نش حضرت مے حس دوہس مز واری ہے لیٹ تکلیف کرن جسمس اور تر شاہی حمدان نظر دبنا سے بخت بڑ پوری چین شک مس مز شبالا نالم دار کشمیر دبنا یتنی ازان چگا سا
یہ چینس وجودس مز روئے کران قبلس کن اوے چھ تکلیف گسل اس لیے اگر چھ شفا ضرورت چھ تیل یتھی اذان اس گسان تیز پن پان پانے قبلس کن پھیرنا وا ایم سی چھ ونان مادر زاد وئی کیا ونان بیڑی ون دسگیر سے مساو نفر آتا ایک دو ایم کرے میں سلام ایم کرس بیلت والیکم السلام والیکم السلام دونس حضرت سلام کر میں آکے لئے بھائی کیسے تو دائلہ جواب دونس آکے لئے کرس سے سلام تا جد میں جواب بیا خوصی کرمز دمساد دمساد ماجد شکمس مزوس میں جد میں دمساد کی جواب مگر چوسی کی طاقت سو جواب بوز نہ سن اس لئے اسوس نے ونی کرسے سو جواب آخ جد میں ونکن چو سلامی جواب بیا جد میں تخت سلامی جواب یہ کیا مانا گو یہ مادر زاد ولی کیا اچھی ونان وحبی ولی یور پنو کار کرتوتو سن کس اور بنوت ولی پانے پاک حضرت ون تھو میانو بایو نظر یہ علمداری کشمیر رحمت اللہ تروا شتھ پنستھ عیسوی قیمو کس گامس اندر فرماور اللہ اکبر کبیرا مگر امس ور بس یم ور بس سوری کارس من ملوث یتھی علمدار بالغ یتھی علمدار اللہ اکبر بالغ تل بایو پانس سوری جس کامی اندر شامل کرنے خطر پکناوان پکناوان چھ سور کرنے خطر ایک دو وقت کی جائیں تین گاو سوری نیت ام ساتن گاو ایمو سوری علمدار اس فرمو خی علمدار ام سوس نندیا ہوتا مت ناو فرمو اس نندیا ام اس گائی کرتا تھا دبان نندین گائی تھاف کرو ہم رائی بیت سور پور کرنے خطر ایم تروی گاو یل یتیو تنی کی پن پان لگون کنڈین پر ڈل اللہ اکبر کبیرہ ہون اللہ جو افرار کرن ہون چو وو کرن اور یلی بھائی آئے فرمو آسانی بھائی سیز گاو کرے حوال سکوت کرد فرمو نک آنگن نادوس کران ہونی بھائیوں میں کون لج وفرارے کرن مگر سمجھ عام لوگ وفرارے کرن مگر میں کیا سب کا بوز یہ وفرائے مزن دن وو ونان کہان وو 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 بڑی ون ونان وو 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 یعنی کہ اللہ اکبر اگر میں سوری ہند بیول پگہ پی میں جزا تک لون اگر میری غلطی تو ونان ہند بیول وو تت پی میں امی چیز فصل لون قیامت کس مدان سندر یہ مائی بوئی واپس اتی ونک ماجی سدر ماجی فرمو اس موجی یہ لگی نا اس سجن ماں لگے لگے انہیں لگی نا سیدن کی دبان موج گئی کھڑا ایمیون تبر اینین راز اینین دبن اس میں اینی گمرا جل مبا ایم سیدن تدرا ہو تلی آسو جنگل غسن بور ان خطر یو ہے آس اللہ مارکیٹ اس منز کنن بھاد رسمز آس کنن ایمی سید پکنا وقت آیا کیا پکنا وقت ایمیل علمدار رک تبر اتھس من کیا راد رٹن اتھس من دبنس موجی یہ سامان دما تام من تم میں کیا چھوں توت کیوں تی خبری مز آیا سامان دپان اتی درا علمداری کشمیر رحمت اللہ علیہ قیموسی علاقہ سندر کی جائیں کھنین گوف کیا گوف کھنین اللہ اکبر گوف من صاف ایتی لجن عبادت کریں ذکر کریں ذکر ذاتی پاکی حضرت اللہ جل شانہ ملکیاں دو گزرے موج آئیس مز گمران نیبر نیر
اتی چھ صرف اتی اسنے گنس اتی اسنے نور جو عالم دارن کیا فرموس کائی موچ گئی مو تم نس موجی متئی دتم آزار لند ہائی زندگی اد مزار سا یہ دنیا تاول بازار لند ہائی زندگی اد مزار سا تم نس موجی میں اور بار فکر میون مبارکم زان نود چاو سدای مزارس میون تصوری کان دین فکری کان دبنس گوبرا والا تو ات میون حق ول زینا میون علمدارن کو اشارہ یوتن اللہ اکبر تی نبر کنے لبیکون زمین اس کون دبنا درای دت جوئی دبنس موجی چا حق والے نہ دو چھمے چوم حق والے نکھ دوان موج وت درائی ودا ودن ور آیس ور زی اس مس گھر واجی یا اس اولاد نچو حیدر کور زون ات اتی اج دمات دوارا دوم نس میانی خاندار والا سون کر چار سون کر دونس اے میں گھر واجی میری آخرات پگا اسیں چار کور مزا کی مائی لگو دی فرماوان تی کال جنس سجد تروون سجدس مز تروون سری مبارک سرش والے آگا یا تھا مے اولادن ذمہ داری نہ تھا مے پنی ذکر کی ذمہ داری بس اتنا کہنا یت دعا علم دار کشمیر رحمت اللہ علیہ خدا چارن دیم دنیا بساون مشکلا اللہ اکبر میں خدائی یاد میں اولاد بساون فی توفیق یا کر میں خالی پنی یاد خود مقرر دبانی نے صبح کا شاف امسنس خاندار فرماون میں تو لے اب تو پنی اولاد دل میں من آلو کر نچن نچوی تو وطن تے نشکور تو وطن نچو بستر بیٹھن نچوی تھود وطن نچ پوری تھود وطن میانیو بایو بزرگو دوستو یہ تیو تن کی ابراہیم بن ادہم رحمت اللہ علیہ کریون یاد یس ادہم بادشاہ فرماون ان ساتن بادشاہ بنیاو اتی اللہ اکبر اچانک یس معرفت خدائی غلیم بادشاہ ترون پتھر تو دراو جنگلن مز خدا چھان خود اتی ووت اچانک خانے کا بس طواف کران ابراہیم جوان ونی منچن ور اگر بہ کرکٹ پلیئر ہند ناؤ ون اکس انٹرنیشنل ٹیم پاس ٹن گیا مے ون گوڑے یہ تھرپی اگر یہ لیسن سوڈ گو دل کس وران گمتس باغس میسر بہار اللہ بڑی ون اکر سبحان اللہ ابراہیم بینی بولیے ابراہیم بینی الحمد ہمیل بادشاہ تر یوت کھانے کا بک تواف کرنے ہمیل بنیان نیچو بادشاہ پنی جا ہمیل بادشاہ تر دبان بادشاہ تواف کران کرن اچانک دہ باوری شک گزنیام نیچو ہم سوئیتے آو تواف کرنے ہمیل سن خبر مور تشو آئی دی میرے آتو جو اور ابراہیم بین آدھا مس پہ نظر دکھو نیون ہم نیجی ہوئی شو نیون امس کرتا شفقت اس بنتا امس پہ نظر وہ نزدیک نیچ سوٹو نال مائی کیا دبان گئی بھی آواز آئیس اے ابراہیم محبت تو دعویٰ چھا میں نے ذات سویت بگو سے مشتی بچی مچت یہ آواز ہی ایسا ہے تم نے ساگا اگر میں نیچو بڑھیا اور رکاوٹ چاہیے سیاد اسمان میں چلی نیچوئی ضرور ہے بس اتنے دعا مانگنے کی دیر تھی ہم سن نیچو پہ تڑپا تڑپا آئیتی پتھر انہا للہ و انہا الیہ تمہیں بھی دعویٰ ہے کہ بچس تاویر بول سچی دعویٰ بچس نمائز گزار تی دیندار والبوز عشقی خدا ایک دعویٰ کروں چن آسان آسان علمداری کشمیران دعا مونگ صبح نوت نیچو
نبوس فرما وان دایو مزل کانتی بو تو اللہ اکبر کو فارے قلم دار و عبادت کرنے خاطر عبادت ذاتی پاک حضرت اچھی لکھن گو سی پاک پنی کتاب میں تچنا فروز یزدانی امچی لکھن وار بوجو ان تن کوبا فی العرض سر من تخفی فیه ففعل یقون حادا ان یترارع ایمانکا و یکوا قدم ایکانکا گو سی پاک فرمارن دبن گوڑ خان سرونگ اچھ سرنگ مزاد سرونگ دے پھر گئی گوف دبن ایت گوڑ مزاد جنتام سے ایمان گشی مضبوط جنتام سے تقوی گشی حسن جو تب سے درستی گھران سے تھوڑ بچی دل کسی بیدار میں چو آت پانی نے رہ بارن انسان میں یہ لیسن چو پرنو لوں دمون ایمیوک مانے ہے کہ اس بیاخ نیت یہ آئی یہ سرونگ دے پیت گئی چاہز پانی سے دلس کیا بھائی ہونی چاہز پانی سے پانی سے دلس پیت کر گور امایت دل کس گلستان اس مز کیا میں دیکھل کرم لکھونا حسد تمائی دنیا لڑے بدکائی رشوت حرام ظلم بربریہ جمع اوصافی رزیلہ چیز سے آت دل اس مز دیکھل کرم انکار گوڑ سہری نیبر کیا کر یہ کر صاف انصاف کر ہل سے وقت گسی مکمل ایمان حاصل استقامت گسی حاصل پت کیا فرما وَخْرُجْ مِنْ سَرْبِكَ إِلَيْهِمْ فَإِنَّكَ دَوَاءٌ لَهُمْ پاتیل سن یبر نیر چون وچن تی آشن لکن راحت واتلاوان چون کلام تی آشن لکن راحت واتلاوان چون پکن تی آشن لکن راحت واتلاوان اتری دل دون فَإِنَّكَ دَوَاءٌ لَهُمْ چون یبر نیر بین امانید خواتر دوا کیا بھائی بھائی من کیا علمداری کشمیر احمد اللہ کی علمائن ایتی گوپی منسکور قیام کسن ورین بہن کسن بہن ورین یلی قیام کر اتو گوپی اندر اللہ اکبر کبیرہ گائے چوہ پلا کھوان گائے چوہان کھوان اللہ اکبر ای چیز اس پر چو گزار کر بہن ورین علمداری کشمیر کئی موچی اتو گوپی اندر ایس گیس بیریو یا ایسی آئی اندر وازوان آسن تشوہ بیدار کباب کانتی آسن آئی اندر بیا کانتی آسن بیکی اندر چنے امرائی تسلیی ہے مگر بھولیو علمدار سن تذکر یہ لئے بہبری گزاری کت ونیو کت بہبری اجی گزارن پتن درائی من نیبر پی جی ایس اندر چنے آخ پیڑا پیپر اپ لکھ مات پوسٹ گریجویشن من اشو علمدار سمجھو مت صرف یہ مسئلہ اس وحی من علمدار سی زندگی چھ ترے سٹیج اکھ سٹیج چھو خلوت نشینی گفن مزروز بیاخ سٹیج چھو یت مزیم گام گام پھیر تبلیغ دین کرنی کیا کرنی ترئیم چھو سسٹیج یت مزیم کلام شیخ العالم تصنیف و تعلیفات مرتب کرنی تو اچھا توجہ نگون گوپی مازیل ونیا بردر آئی ام ساتن او سیتی ہندینی ہند بوڑ بار سادو ام سوسنا بنگا یوس لکنی جن توجہنی ان مرکز بنیامت دبان اللہ اکبر ایکی سوشت حتائی یاون مطن یوس واری ازیاد خوبصورت خاتون یو این خاتون آئی ان ام اس بنگر ناو کس ہند سادو اسنشن دبانی بنگر ناو ہن سادو گو امس یاون مج پیڑ عاشق دیوان ہن سیدن ہنجر رسوائی پی تلی
وینی بنو ہندو سازش دبوک مسلمانن اندر تشی مرد خدا علمداری کشمیر وین سوزون اس یاون مت امس ڈالن قدر مگر یمن ما خبر ی ڈال تمس کی بلکہ تم سین نظر سیتن بدلیم سودی تقدیر یاون مسجد و علمدار اس برونٹ کنت اللہ اکبر ایم لٹ ناس نخر کرن دبان گڈن چی نظر ی علمدارن ترو چھٹ چھٹ لوگ یاون مچ کرو دبن پیر قربان لگے ونی میں کان توقعات توجہ رود ونی میں کان فکر رود ون بنا تم کی پن مریدا اللہ اکبر دراو علمداری کشمیر رحمت اللہ گیا لو فرماون گام گام چھ پھیرن گام گام چھ اتی چھ تبلیغی دین کرن چاہے یا پرگنس من یمراز اسما چاہے کمراز اسما پرات کنی پرگنس من چھو تبلیغی دین کرن علمداری کشمیر رحمت اللہ گی اے دار اسما اشنا کشتوار تیوچ علمدار تبلیغ کرن خود تت سمکھاو زیا سنگھ کیا زیا سنگھ اوس بیمار تو امس موقع دت گو ٹھیک دس موجی یہ وات نزل مے نش کشیر کت وات نزل کشیر تمو گو مشتی گو بی بیمار ماج کو یاد اے وات گئی کشیر من واپس یتھ زیا سنگھ اوترار سب استرار عالمدار نظر کرنس دود گیا ٹھیک ٹھیک دل تدلو دس پیر ویر سوٹ اوتام غیر مسلم ون بنا مے پن غلام ام کلمہ امس تھو ناو علمدار زین الدین کیا بڑ ون کیا پہ دس نیر سا وقت گئی ثے اش مقام علاق کھوتی اش مقام من اللہ اکبر جنگلس اندر عبادت روز کر ریاضت رود کر یوتام یہ بنو زین الدین بڑ ون کیا بنو بابا لطیف الدین سارت پوش کر کھاگ پوش کر توت کھسان دال واش پہ علمداری کشمیر کھرن و محبوب العالم محبوب العالم اس کھسان کھرن و کم سن پوش کر بابا لطیف الدین امس اس ناؤ گڑ آدت رینا کیا غیر مسلم یہ تیل علمدار رس سمکھاؤ نظر سے بدلو تقدیر آخ بنیاو مسلمان مسلمان یوتن نہ کہین یہ بنیاو ولی خدا محمد سانوان اتھے پڑھو کت پنڈت بیا کت پنڈت سو بنیاو قطب الدین درجن وار ہنجائی حد بدی ہنجائی یمو علمدار صحبت منٹس دون منٹن دہن منٹن حاصل کر یم اس غیر مسلم تے یم بنے مسلمان مسلمان یتن نی یم گئی اولیاء نند صفس من تے چا توجہ فرماون وار بوز اٹھ شت چودہ ہجری مز آو یور شاہ ہمدان سن نیچو میر محمد ہمدانی رحمت اللہ شاہ ہمدان سن نیچو علمدار چھم ساتن ترار امون پن مرید بلہی بیت ام سوس ناو نصر باز کیا نس نصر باب یور چھ پیر سن نیچو پگان اس گسو استقبال ٹیلی فون اس انٹرنیٹ اس سوشل میڈیا اس دبان نصر بابن تول پنن پیر برن یچ من کت من یچ زانوا سس برو کال کران لوک استعمال سامان پکنان خاطر یچ من تول علمداری کشمیر تو برن شام مبارکن پٹھ پکناوان چھس اتی وتم سوڈر نزدیک شین چکنمت چلائی کلام چھ موسم چلا یل میر محمد ہمدانی نزدیک ووت ایم دتس آلو دمس ای علمدار ای شیخ نور الدین یہ کیا حالت چھ پانس بنامس یہ کیا حالت چھ پانس بنامس
یعنی یوتاہ سمیومت علمدانی کشمیر اس یچ مز برن آو دپان یعنی یچ مز پتھر ووت علمدار دنس امیر محمد حمدانی رحمت اللہ علیہ بچس کمزور سوار اوے چم پن جسم سوار تی کمزوری تھم مےٚ دوٚپ اگر مےٚ سوٲرۍ گٔیے طاقتور کمزور چھُس سوار سینمے دٔچھُن یا کھووُر کُنہِ گۄنہَس منٛز اَوَے تھوٚو مےٚ پَنُن پان سوار تہِ کمزور کیٛاہ تھووُم اَمہِ پَتہٕ گوٚو مُلاقات ییٚلہِ بہٕ یِم ژرار وٲتۍ اللہ اکبر نصر بابا دوٚپُن دوٚپُن گبرا چِلَے کَلانُک چھُ موسم شیٖن چھُ پیوٚمُت دوٚپنَس یِمن کُلٮ۪ن دَپ پیٖر چھُ دَپان مےٚ دِیِو پَنُن امانت نصر باب گوٚو دَپان أمۍ آسہٕ ژۄچہِ تھایمَژ اَتہِ تَیار بیٚیہِ یارِ کُلیو دِتۍ چِلَے کَلان کِس موسمَس منٛز پَپہِ ژیرٕ یِم ژیرٕ تُجہِ نصر بابن کَرن پیش شاہِ ہمدان سٕنٛدِس نیٚچوِس أمِس کیاہ اوس ناو میٖر محمد ہمدانی ؤنِو میٖر محمد فرماوان اللہ اکبر کبیٖرا درٛیٚیہِ گامَس اندر تہِ کوٚر قرار علمدار کَتہِ درٛے گامَس اندر تہِ قرار رۄفَنَس اندر تہِ قرار فرماوان اللہ اکبر اَکہِ دۄہ چھِ یِہوے تبلیٖغس منٛز پَکان أکِس جایہِ چھےٚ ترٛیش واریاہ لٔجمٕژ بۄچھ چھےٚ واریاہ لٔجمٕژ کوٗرا اکھ چھےٚ أمسٕے کورِ پٮ۪ٹھ پیٚیہِ نظر دوٚپنَس کوٗری ترٛیشہِ داما گوٚژھُم ترٛیشہِ داما گوٚژھُم کوٗر درٛایہِ کوٗرَس چالاک یہِ ٲس بختہٕ بَڑٕ کوٗر یہِ گٔے ژھانڈنہِ پَنٕنہِ گایہِ گاو أنِن ژھٲنڈِتھ وُژھ آو گایہِ پَتہٕ پَتَن واتناوُن برونٛہہ کَنٮ۪تھ دَپان دۄدٕے ہیوٚتُن گایہِ یہِ کوٚرُن پیش علمداری کَشمیٖرَس ییٚلہِ علمدارَن دۄد چیوٚو دوٚپنَس کوٗری دۄدا چوتھس روٚہ تازو کلیلے قیامت باسہِ وازو سی زم پو اللہ اکبر اللہ اکبر یہِ سِلسِلہ جاری رہا یوٚتامَتھ تُرٛہٲٹھ ؤری گُزٲرۍ علمداری ییٚلہِ وۄنۍ وِصالُک وقت ووت اَمہِ دۄہ چھُ سَنہٕ چَلان ژۄداہ شیٚتھ تہٕ اَرتٕرٛہ کوتاہ تیٚلہِ کوٗتاہ کال چھُ تَتہِ پٮ۪ٹھ گوٚمُت اَزدام پانٛژھ ہَتھ دُہٲٹھ بیٚیہِ کٔرِو تُہۍ زٕتووُہ ایڈ تِم گٔے پانٛژھ ہَتھ تہٕ ژۄیشیٖتھ ؤری چھِ گٔمٕتۍ علمدارَس پَردٕ کٔرمٕتِس کوتاہ بَڑِ پانٛژھ ہَتھ ژۄشیٖتھ ؤری اللہ اکبر ییٚلہِ وۄنۍ تُرٛہٲٹھ ؤری گوٚو علمداری کشمیٖر رحمت اللہ سارٕ چھُ عبادتَس منٛز فرماوان رٲژ وقت آو رٲژ وقت چھُ برٛونٛٹھ کَنۍ چھُ مُریٖدِ خاص أمۍ سُنٛد چھُ ناو نصر باب نصر باب اوس مُریٖدِ خاص خلیٖفَے خاص فرماوان نٮ۪صف رٲژ سُنٛد وقت ییٚلہِ ووت اللہ اکبر کبیٖرا نصر بابَس لوٚگ فرمانہِ دوٚپنَس گوٚبرا مےٚ چھُ باسان مےٚ چھُ پَردٕ کَرنُک وقت نزدیٖک نصر بابَن فرمونَس میٛانہِ پیٖر تۄہہِ کُس حظ برونٛٹھ کَنہِ أمۍ دِتُس واپَس جواب حق دوٚپنَس کَتھ کٔمِس سۭتۍ چھُو کَران علمدارَن دیُت واپَس جواب حق دوٚپنَس شربت ما چیٚیِو میٛانہِ پیٖر دوٚپنَس اللہ اکبر کبیٖرا سٲرسٕے عُمرِ روٗدُس خۄداے سٕنٛدِ معرفتہٕ شراب چٮ۪وان وۄنۍ چھَم نہٕ کُنہِ شرابٕچ تَمنا کِہیٖنۍ بَس اِتنے کہنے کی دیر تھی زبٲنی مُبارکہٕ درٛاو لاسٹ لفظ حق حق درٛاو أتھۍ سۭتۍ گوٚو روٗحی مُبارک پرواز کٔرِتھ یاد تھٲیِو ییٚمِس مَرنہٕ وِزٮ۪ن یہِ حق یا کٔلمہٕ ژَلہِ نہٕ نیٖرِتھ بَس سُہ گوٚو کامیاب اَگر سٲنۍ پٲٹھۍ اَسہِ ٲس گۄناہَس منٛز تہِ عُمر گٔمٕژ ٲخرَس گوٚمُس آلو کوٚرُن کامیاب مگر یاد تھٲیزیو ییٚتی وۄنۍ کُس چھُ ناکام گژھان زیادٕ تر یِتھٮ۪ن موقعن پٮ۪ٹھ ییٚمِس ہَستٕچ بٮ۪مٲرۍ
یس بیت لکھندر ا بنا سی پرد تولا یس مالس ماج نا فرمان اس یس ہرشد اس گب گبت کرن بولا اس تم سن مرن سی گل مسی پروردگار اشکر ز نصیب اشکر ز نصیب ون جناز گو تیار کئی مہر لوگ آئے تم مگر مے بس یت ہفتس زیادہ تر شنگ تیار خراب زکام آج تین درو زور بس یہ ونکس دون مجلس ام پہ مے یہ ہکت تہ کیا شو کئی مہر آئے نہ جناز گو مونش تور آبائی گام درے گام آج بکن حض یہ کر عبادت اس نے مونی رفن تہ آئے سار تہ آئی بڑشاہ آو مخصوص بادشاہ بڑشاہ دن شوبی یہ اہس شان اس شوبی سری نگر کس دار خلافت ون چھ لوک مان بادشاہ سن بادشاہ مان لوگ نا پریشان دپان نصر باب گو پیرس تابوتس ترون ٹھان یل ام سی کر کلام ٹھان تھول بند دپان تو بگڑ پانے تتھ بیوٹ یتنس آز مقبری مبارک حضرت علمدار لیکن ام فوصلہ تہ کر خدا پانے مرن پتہ پرد کر پتہ حضرت علمدار رحمت اللہ علیہ اور اتی ون قرار لگ علمدار کشمیر رحمت اللہ ون علمدار سیرت تت بوڑ بار کنٹریبیوشن تک ونان کلام شیخ العالم کیا کشمیر یونیورسٹی مجھ چیئر تک ون شیخ العالم چیئر تت تحقیق گسان علمدار سنس اکس شعرس پہ سائنٹسٹو ون دہ وری یا وہ وری برو لائف از پاسبل آنلی بیکاز آف فارسٹ وین وی ول مینٹین ایکالوجیکل بیلنس آر وی ول سیکور اوور ایکو سسٹم علمدار سائنس اس شی ہت وری برو پورمت امس تمے دہ ووت ان پوش پوش سائنس دان وون آج ایز یو سو سوشل یو ری جو جیسا بوئے گا وہ ویسا کاٹے گا علمدار شی ہت وری برو ووت اس یہ وائے سی تجوی دپان بیجائے اس کر گنگل بڑی ون اس کر گنگل اگر اس نئے سر تعلیمات علمدار عام کرو سانین امن جوانن نئے سر سی زندگی مز بہار جس بہار ان خطر امن خدا کور مبعوث جناب محمد پانچ منٹ بکر تبرکن آفز شعر پیش آت پہ کرو اس الگ کا بیان ام سن کلامن پہ انشاءاللہ اخذ شعر کرو اس